تمسكن كاملاك إسرائيل كابتنا يوم أمثال زخونة دقستي سيخا برهان كريز فقد كلي كورن مسكنا ناخا يكون أبي كلت متحف قدسي قدمي ناس رحمة كادي صلت كجبر إذا أنقسم حويس بك عديلة مون كيما زغاري حازو كل زماس ميديا تزاتي حادي رؤيون نقو داكيسو واي فتاري اسكا خدولا لسلكي واي زي ساعتسي عشاويو ميا كيسارحنا اللي زخيد زلو بوان صار منكو تعيد منا ناخدي زخيد زلو كي ولدنا نبر أرينا واي أعتقد استدلخس زيد قسنا يا أخي من يحزي زدول أي سمتك زرحت إيابا اسكا خبرة ألو بري بيلاديو كما يتغني سلام يا زيادة اللهو انت هيدا أسرح زياتها جازا خات عزي لي يا غريتا قاطامي زيت عمتن كوينية نوشتي سليلنا له وي حاوي عملخ محرتي وردلك أنا أخالي إندي أن حسوك زانيحة بزخنا سلام كن زحاوي أجخا إشي زحبتي سلام كني وي وينجار كم زغير كيعرفس مدارة أزغنا سرح وزح أشياء باللي نركب لينا حنتي شجارة جاتس سرح كنسين أنتي ترى سلا زخنا قداسينا يجدن بجيزين اشتري لك يسخلعال مخنياتو تيدقسكو تخيد زاس غازي اكعا كي تسلاچو نسن اشتري تبيريا خيد علني مولجيت حويسي نبيت كريستيان كتخيد كلخا اتسأن دكولو او كيدا قسينا هاللي كنغرمو حبيرنا خاخ نخيد مولجيت حوي لما عندنا يقدن نسخك خيد علني لبيت كريستيان الحين النبا صبو داس يولني انت الكوكا انا دعا اي كيدن الكي مخنيات كي تدرر ليس لزفرح ايا قدي فك زخيد انبر صقا املاك زعدلن قلعو مزين እና ቀደሳ ከሐድራ ከለዋ ንስኪ ኣብ ገዛ ደቂስኪ ከሐርገኪ ከለኹኳ መንፈሳዊ ቅን እዩ ዝስምዓኒ ነይሩ በሊ ብኸዚኺ ደቅስን እሽተይ ጸኒሕና ክንኸይድ ኢና ዋይ እሽኒ ሚለጌታ ሓወይ እግዚአብሔር አምላክ ንዓኻ ሓው ዝሃበኒ ምስገና ይሁን لما أنتس مدبر يا أخي نبي يزغدو يلا بسرحي كيدي ما يزيد اللي يعلي أوف كل جزية تعسى تايكون يحزني شنفلال زبل اسكين أنقسم حاوي كدولالو حزون تسئل خونس ولا دقيس يزهلو انت اي جنز قورة اي حزوة شنفل الزبل نام انت اي زوسدو حتى املاخ على خاها من قد خامر حني من دا زدول وي بالرئية هالو سلام من قسم حاوي كم يعلك تسي خادت خون
تسيخة تخين خبا جزا مصامون اشتنا وكتما وزينا كنزاناقا بيلا وتسيئي إشي مساخو بتعم أيو خا دبيرن نيرو واي جنك سوخانا قزي معزا تسي بلي كنكيد قداسي ساعات كيركبنا قلطف الكنعي እሺ መልጌታ ሐወይ ወይ አሻኻ አዳው ግሑ መጻኹ ገጽይ ካነሽቴ ማይ ካጸሙ ንኺድ በል እሺ በሊ ንኺድ በዚ ገርና እስኪ ክድውለና አንማዝን ሜረንን መንሽተይ ትምህርትና ያባታትና ከነማሃር أنا سمس أن كوينة كل سنة تجبر كين تتردد أن نبر بق أمس مع ما مستدي كوينة زلهو أملاكي هوي لبلي دي أزخفتك نعندك ما حد يتنياه عين البنايك فتلي أبي كله تسلكن من دا اللي جدول اسكفريا واي ترحسيا انتي دا عدلهن اسكي خلعلا هيلو تيتي سلام دخي اتنتي دا بقوحة تدولكي ناي سلام ديو سلام يا ميراني زكابيري مسكن كمي حديركي تمرتك نمهار سلازدالا خويا عرفت انت دا اخوين كسي نالمازون حسكي يا مزأمك نمهار كم فغادا ملاح كبرتي واي بطعمي دس بحالتيتي أقاطعم خوينا خا مسأل ماز بحنسا أين زلنا سلام قاعد لك لا واي دس كبد سلام تاخي طعم بديا فقرتي إيش بلا قرصنا سرح وخص أنا حكنية تلاقي تدنقاني مسألك ألتفكن إيش خبرتي كان ماتينا حزي المازي بالخي طبيعنا سين خد بيري دفتري خا عبتي برساها أتي حزيو مخنيات تمهرنا يزحفنا من تخنحزا الشن زيادة زي نخيد بالي تبرخ عقفتنا بليا تمسجن بتحنا بلي بتي أياني أنستي مأتوي توا بتي أكونكي تسالمي مع زحفتي حراي بلقيت حوي واي انتي كيولي حزي اتسبهال كمان زي فلتو وين أقول اسكسو إلوكا كسالم تمسجن أملاك لوز بيت كازن زاخني سلام لك قدست بيت كريستيان أمثال يروساليم تمسجن مدهاني عالم عبوي كابزي أمثال مزخونة دكات أتنسيكا كمسجنك على بزي زمزعكني سندي كنت ساعتي ناقرنا زمي هنا دقاس نبر موصيني وا كمزي زي مثلا نبر زي ما مصاخو نيره كي دقس نوركو مع زحفتي انتي دا اي وداخن دغي مس እግዚአብሔር አምላክ ድዩ ትዛረብለኺ በልን ኺድ ቃዳሲያን ወጽዮም እዮም በቃ ተወድ እዩ አደ ዝወረፋ ዳርፊድና ተመስገን መቼ ኻዶ ሙሉጌታ ሆይ أنس نعخاي أي مسنديو كل صانحة بتطون بكفون نبر حقي حميمة أوف كم زي مثلا نبر زي ما مسأخو كفون تبالكو كف ما بل زي ولو بتي حمد كوينو بتي خاقون تي ولوخا واي بس ما أتما زحفتي تاخوينكي لنقورو زي مفلات كيو انتاي مسلكي مجمرتا
ቁንጭን ሓመድን ኮይኑ ዘሎ ንሕና ንናይ ስጋና ቤት እምበር ንናይ ነፍስና ቤት ስለ ዘይንሓስብ እዩ። እዚ ከጽርዮን ክቕይሮን እንኽእል እኳ በዓልትና ኢና። ቤተ ክርስቲያንና ስለ ዘይነፍቅራ ስለ ዘይንሓልየላ ኣስራት ምኹራት ኣውፂና ናብ ቤተ ክርስቲያንና ዘሎ ጎደሎ ዘይምሽፋና እዩ ትጸገም እምበር ኣብ ቤተ እግዚአብሔር ዘሎ ሓሴትን ደስታን ኣብ ካልእ የለን እዩ። ንሕና ግና ከምቲ ጎይታ ኣብ ወንጌለ ማቴዎስ 21 ፍቕዲ 13 ንሱ ከዓ ቤተይ ቤት ጸሎት ትበሃል ጽሑፍ እዩ ንስካትኩም ግና በዓቲ ጓሓሉት ጌርኩምዋ በሎም። ከምኡውን ኤርምያስ ምዕራፍ 7 ፍቕዲ 11 እዛ ብስመይ እተሰመየት ቤት ዶ ኣብ ቅድሚ ዓይንኹም በዓቲ ጓሓሉት ኮነት እንሆ ኣነ በዓለይ ይርዮ እየ ይብል እግዚአብሔር ይብለና። ስለዚ እዛ ቤተ እግዚአብሔር አምላክ አምሳለ ህንፃ ሰውነትና እያ። በዓልትና ተዘይሃኒጽናያን ተዘይአጽሪናያንሲ መን እዩ ከጽርየልና? ስለዚ አምላክ ምስተውዓሉ ይዓድለና እምበር መኣዛ ሓፍተይ ከምኡ ኣይበሃልን እዩ። ካብ ሕዚ ካብተን እትሰርሕየን ኣብ መዓልቲ ድዩ ኣብ ወርሒ ድዩ ኣጣራቒምኪ ነቲ መቐመጢ ዘይብሉ ድወልክዮ ወንበር